مسد نتسكتي حزنجكتي تنقلبي قدسان أبو مريصومخي سلزوتو كبسيون حوي كدهمي دنقل بأخي الحنني لي مسواكوكي ميلبي كلهم لمن كنكر بزي بأخي لمن كماخر نايدخو مسد نسقيتي خي حزنجكتي تحقلقي فتحي شقري أخليليخي أكي يا مليون لوالب بخي كنسلخي كسقديه عدبو إتاي كزمريه ميلبي كلهم ممن كنكر بزي بأخي ممن كماخر ميدخو مسد نسقيتي خي حزنجكتي تحقلقي وحسيخي دنقلي عدي سنكز فلتكو بالسنتي كل جزين عاي صبوكير كلي انتي موكب لكي قالتي باللي ميلبي كلهم لمن كنكر بزي بأخي لمن كماخر ميدخو مسد نسقيتي خي حزنجكتي تحقلقي عكزت خمي مركسيخي زدقت مني بوتوماتيخي سنكن حتى زقدسيو كمتنا بيوت زنوتيو ميلبي كلهم ممن كنكر بزي بأخي ممن كماخر ميدخو مسد نسقيتي خي حزنجكتي تحقلقي ميلبي كلهم ممن كنكر بزي بأخي ممن كماخر ميدخو مسد نسقيتي خي حزنجكتي تحقلقي ቅዱሳን አበው መሪጾሙኺ ስለዝወፁ ካብ ሲኦል ሓዊ ክድሕንየ ድንግል በኣኺ ኣድሕንኒ ኢለ ምፀዋዕኩኪ ናይ ልበይ ኩሉ
ንመን ክነግር ብዘይ በኣኺ ንመን ከማኽር ናይ ድኹም ሰብ መጸግት ኢኺ ሓዘን ጭንቀተይ ተርሕቕለኺ ፈታሒ ችግረይ ኣኽሊለይ ኢኺ ኣኽሊለይ ኢኺ ኣክየምንዮ ንዋልብኺ ቅድስብኺ ክሰግድ እየ ክሰግድ እየ ኣድጎይታየ ክዝምር እየ ናይ ልበይ ኩሉ ንመን ክነግር ብዘይ በኣኺ ንመን ከማኽር ናይ ድኹም ሰብ መጸግት ኢኺ ሓዘን ጭንቀተይ ተርሕቕለኺ ማሕሰይ ኢኺ ድንግለይ ኣደይ ድንግለይ ኣደይ ስንኪ ዝፈለጥኩ ብንእስነተይ ኩሉ ግዜ ንዓይ ጽቡቕ ጌርክለይ ጽቡቕ ጌርክለይ እንታይ ሞ ክብለኪ ቃላት ዘይብለይ ናይ ልበይ ኩሉ ንመን ክነግር ብዘይ በኣኺ ንመን ከማኽር ናይ ድኹም ሰብ መጸግት ኢኺ ሓዘን ጭንቀተይ ተርሕቕለኺ ኣብ ግዜ ድኻመይ ምርኩሰይ ኢኺ ምርኩሰይ ኢኺ ዝደገፍክኒ ብፍጹምነት ኢኺ ስንኪ ንሓጥእ ዝቕድስ እዩ ዝቕድስ እዩ ካብ ሞት ናብ ሕይወት ዝልውጥ እዩ ናይ ልበይ ኩሉ ንመን ክነግር ብዘይ በኣኺ ንመን ከማኽር ናይ ድኹም ሰብ መጸግት ኢኺ ሓዘን ጭንቀተይ ተርሕቕለኺ ናይ ልበይ ኩሉ ንመን ክነግር ብዘይ በኣኺ ንመን ከማኽር ናይ ድኹም ሰብ መጸግት ኢኺ ሓዘን ጭንቀተይ ተርሕቕለኺ በስመ ስላሴ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም እግዚአብሔር አምላክ ምስ ኩላትኩም ይኹን። ህዝበ ክርስቲያን ከመይ ሓዲርኩም ከመይ ኣለኹም? ኣነ እግዚአብሔር ይመስገን። ከመይ ሓዲርኩም? እንኳዕ ደሓን መጻኹም መጻኹም ትሓት ዘለኹም ማለት እዩ። ሰላማት ፍቅርተይ እግዚአብሔር ይመስገን። ወለተ ተክለ ሃይማኖት ሓፍተይ ከመይ ሓዲርኪ? ፍቅርተይ ከመይ ሓዲርኪ? ጎድነዋ እግዚአብሔር ይመስገን። ንስኺ ከመይ ሓዲርኪ? ላይክ እሺ ይበልና። ሰላማት ፍቅርተይ ላይክ እንዳበለ ይወልደ ጊዮርጊስ ሓፍ ሰላም ጋር ይጣዕሙ ዝሓወይ ከመይ ሓዲርካ? ቀድሓን መጽኻ እግዚአብሔር ይመስገን። ኳብ ጽሕኩም ከዓ ነደ ማርያም ንቁስቋመ ማርያም ማለት እዩ። ከመይ ሓዲርኩም ኩላትኩም ደሓን ዲኹም? ክብሪ ይስፋሕ መድኃኔዓለም ኣቦይ። ክሳብ ሰዓት እዚኣ ብቸርነቱ ስለ ዘጽንሐና ክብርን ምስጋናን ንዘለዓለም ንዑ ይኹኑ። ከምኡ ንመብርሃን ኣደይ ክብርን ምስጋናን ውዳሴን ይብጽሓያ። ብናታ ኣማላድነት ብናታ ጸሎት ስለ ዝበጽሕና
ስለሆነ ነገር እግዚአብሔር ይመስገን። ላይክ ኣይትረስዕ ኢኹም ዝመጻኹም ማለት እዩ። ላይክ መብራት አማን በአማን አማን በአማን አማን በአማን አማን በአማን መንግሥተ ሥላሴ ዘለዓለም መንግሥተ ሥላሴ ዘለዓለም አማን በአማን አማን በአማን አማን በአማን አማን በአማን መንግሥተ ሥላሴ ዘለዓለም መንግሥተ ሥላሴ ዘለዓለም መንግሥተ ሥላሴ ዘለዓለም መንግሥተ ሥላሴ ዘለዓለም አማን በአማን አማን በአማን አማን በአማን አማን በአማን መንግሥተ ሥላሴ ዘለዓለም መንግሥተ ሥላሴ ዘለዓለም መብራት ቅዱስ ስለ መዝሙሩ ስለ ቃላቱ እግዚአብሔር ይመስገን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። መብራናት የለሳኩንን ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለወልድ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለወልድ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለወልድ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለወልድ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለወልድ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለወልድ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ወስብሐት ለመንፈስ ቅዱስ
ወስብሐት ለመንፈስ ቅዱስ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ስብሐት ለአብ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለወልድ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ወስብሐት ለመንፈስ ቅዱስ ወስብሐት ለመንፈስ ቅዱስ። አሜን። ስለ መዝሙሩ ስለ ቃላቱ እግዚአብሔር አምላክ ተኸበረን ዝተመስገነን ይኹን። ዝወደቐ ዝነጠበ ብኣፉ ቅዱሳን ትጉሃን መላእክት ዝተኣረመ አሜን። ገሊላ እተዊ ገሊላ እተዊ ድንግል ማርያም ገሊላ እተዊ ገሊላ እተዊ ገሊላ እተዊ ድንግል ማርያም ገሊላ እተዊ ገሊላ እተዊ ገሊላ እተዊ ሃገርች ገሊላ እተዊ ገሊላ እተዊ ገሊላ እተዊ ሃገርች ገሊላ እተዊ ሃገርች ገሊላ እተዊ ሃገርች ገሊላ እተዊ ሃገርች ገሊላ እተዊ። ስለቃላት እግዚአብሔር ይመስገን። በስመ ሥላሴ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። መብራን አደይ ልሳንኩኒ መብራን አደይ ልሳንኩኒ ቅዱስ ሚካኤል ገብርኤል በየማነ ፀጋሚ ቅምለ አበሆርኩሬ ተተናገርኩ ስመሪ የማይልች በላእን የአንበሬ እለ ይጻረሩኒ ተጻረሪ ማርያም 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 ወመክረሙ ዘርዝሪ አበሆርኩሬ ተተናገርኩ ስመሪ የማንኤልች በላእን የአንበሬ ሀበሆርኩሬ ዘተናገርኩ ስመሪ የማንኤልች በላእን የአንበሬ እለ ይጻረሩኒ ተጻረሪ ማርያም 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 ወምክረሙ ዘርዝሪ ሀበሆርኩሬ ዘተናገርኩ ስመሪ የማንኤልች በላእን የአንበሬ እለ ይጻረሩኒ ተጻረሪ ማርያም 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 ወምክረሙ ዘርዝሪ ምስትውዓላ ኢኺ ንዮዲት ጥበባ ነገረይ ክሰምር ልሳንኩን ለባ ሞጎስ ኣይኩን እንዶ ኣብ ቅድሚ ጸላተይ ርእሱ ንከድንን ርእዩ ንዓወተይ
ሞጎስ ኣይኮነን ዶ ኣብ ቅድሚ ጸላተይ ርእሱ ንኸድንን ሪኡ ንዓወተይ ሃበ ሆርኩሪ የተናገርኩ ስመሪ የማነ ኢድቺ በላእልየ ኣንብሪ እለ ይጻረሩኒ ተጻረሪ ማርያም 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 ወመክረሙ ዘርዝሪ ማርያም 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 ወመክረሙ ዘርዝሪ ናብ ሰላም ተብጽሒ ናይ ጽድቂ መንገዲ ናብቲ ዝኸድክዎ ምሳይንዶ ኺዲ ስምኪ ስንቀይ እንድዮ ፍቕርኺ ጽላለይ ጸበልኪ ሒዘየ ወፅየ ካብቲ ቤተይ ስምኪ ስንቀይ እንድዮ ፍቕርኺ ጽላለይ ጸበልኪ ሒዘየ ወፅየ ካብቲ ቤተይ ሃበ ሆርኩሪ ዘተናገርኩ ስመሪ የማነ ኢድቺ በላእልየ ኣንብሪ እለ ይጻረሩኒ ተጻረሪ ማርያም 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 ወምክረሙ ዘርዝሪ ኣእሙረይ ክርበሽ ምሽግር ገጢሙ ናይ ዕርቂ ሰላም ናይ ዕርቂ በዓቲ ኩንዮ ሰላሙ ሕሊ ናይ ምስጋይ ምስናይ ከኣቢ ኣብ ኣዳራሽ ልበይ ድንግል ተቐመጢ ሕሊ ናይ ምስጋይ ምስናይ ከኣቢ ኣብ ኣዳራሽ ልበይ ድንግል ተቐመጢ ሃበ ሆርኩሪ ዘተናገርኩ ስመሪ የማነ ኢድቺ በላእልየ ኣንብሪ እለ ይጻረሩኒ ተጻረሪ ማርያም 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 ወምክረሙ ዘርዝሪ ማርያም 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 ወምክረሙ ዘርዝሪ የዋነይቲ ኢድኪ ፍቕሪ ተዝንብ ውሽጠይ ትዳስሶ ነፍሰይ ሰላም ትርከብ ዓደይ እንዳበልኩ ፍቕርኺ ዝሰብኮ ስቒለ ኣይኮንኩን ምኽንያት ኣለኒኮ ድንግል እንዳበልኩ ፍቕርኺ ዝሰብኮ ስቒለ ኣይኮንኩን ምኽንያት ኣለኒኮ ሃቦ ሆርኩሪ ዘተናገርኩ ስመሪ የማነ ኢድቺ በላእልየ ኣንብሪ እለ ይጻረሩኒ ተጻረሪ ማርያም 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 ወምክረሙ ዘርዝሪ ሃበ ሆርኩሪ ዘተናገርኩ ስመሪ የማነ ኢድቺ በላእልየ ኣንብሪ እለ ይጻረሩኒ ተጻረሪ ማርያም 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 ወምክረሙ ዘርዝሪ የማነይቲ ኢድኪ ፍቕሪ ተዝንብ ውሽጠይ ትዳስሶ ነፍሰይ ሰላም ትርከብ ዓደይ እንዳበልኩ ፍቕርኺ ዝሰብኮ ስቒለ ኣይኮንኩን ምኽንያት ኣለኒኮ ዓደይ እንዳበልኩ ፍቕርኺ ዝሰብኮ ስቒለ ኣይኮንኩን ምኽንያት ኣለኒኮ ሃበ ሆርኩሪ ዘተናገርኩ ስመሪ የማነ ኢድቺ በላእልየ ኣንብሪ እለ ይጻረሩኒ ተጻረሪ ማርያም ማርያም ማርያም
ወምክሮሙ ዘርዝሪ ማርያም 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 ወምክሮሙ ዘርዝሪ ማርያም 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 ወምክሮሙ ዘርዝሪ። አሜን። ስለ ቃላቱ ስለ መዝሙር እግዚአብሔር አምላክ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ዝወደቐ ዝነጠበ ቃል ኮነ ዜማ ኩሉ ብኣፈ ቅዱሳን ትጓል መላእክት ተዓረመለይ። በረኸትን ጸሎታ ጣዕማ ፍቕራ ኣመላድነታ ናይ መብርሃን ኣደይ ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ደቂ ተዋህዶ ይኹን። ኣሜን። መብርሃን ኣደይ ተባረኸና በረኸታ ይሕደረና ጋዕድ መፅሓና ንማለተ ጽጌ ንቁስቋም ማለት እዩ። ሰላማት ናይ ግፍቲ ይብቲ ብርሃነይ ብስረይ እንቋ ድሓን መጻኺ ሓራይ ሸር ብልበል እዮ ሸር ከዓ በል እንቋ ድሓን መጻኺ ኮኒ ሰምዕኒ ተሊኻ ሸር ግበርለይ ገሊላ እተዊ ገሊላ እተዊ ሃገርች ገሊላ እተዊ ሃገርች ገሊላ እተዊ ገሊላ እተዊ ገሊላ እተዊ ገሊላ እተዊ ሃገርች ገሊላ እተዊ ሃገርች ገሊላ እተዊ ሃገርች ገሊላ እተዊ ገሊላ እተዊ ገሊላ እተዊ ገሊላ እተዊ ሃገርች ገሊላ እተዊ ሃገርች ገሊላ እተዊ ስመ ስላሴ ስም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ ሳብ ኩሉ ወራነ ቅዱስ ሚካኤል ገብርኤል በየማነ ፀጋም ይጥምለ ማርያም አደ ጎይት ማርያም አደ ጎይታ ትምክሕቲ ቅዱሳን ዘይትሕፍር ፀግዒ ናይ ጸሎቶም ልሳን እንኳዕ ዓደይ ኮነት ኢለ እንተዘመርኩ ምኽንያት ኣሎኒ በዚ እንተመስገርኩ ማርያም አደ ጎይታይ ትምክሕቲ ቅዱሳን ዘይትሕፍር ፀግዒ ናይ ጸሎቶም ልሳን እንኳዕ ዓደይ ኮነት ኢለ እንተዘመርኩ ምኽንያት ኣለኒ በዚ እንተመስገርኩ ማርያም አደ ጎይታይ ትምክሕቲ ቅዱሳን ዘይትሕፍር ፀግዒ ናይ ጸሎቶም ልሳን እንኳዕ ዓደይ ኮነት ኢለ እንተዘመርኩ ምኽንያት ኣለኒ በዚ እንተመስገርኩ ኣዳም በደሉ ንሞት ምስ ተሓቲ ኣብ ሱባኤ ኣትዩ ቆይሙ እንዳጸለየ ዝድሕነላ ብርሃን ኣብ ከርሱ ርእዋ ኣደ ጎይታ ኢሉ ሂወተይ ኢልዋ ኣነ እውን ብናተይ ትምክሕተይ ንኽብላ
ምኽንያት ኣለኒ በዚን ተመስገርኩ ማርያም ኣደ ጎይታይ ትምክሕቲ ቅዱሳን ዘይተሕፍር ፀግዒ ናይ ጸሎቶም ልሳን እንኳ ዓደይ ኮነት ኢለ እንተዘመርኩ ምኽንያት ኣለኒ በዚን ተመስገርኩ ካብዘይ ምሕራይ ሕይወት ህልውናይ ከልካሊት መዓተይ ዘኸስተ ደመናይ ኣምሳል መርከብ ናይ ኖህ ሞት ዝተረፈላ ዕቑባ ነፍሰይ እንድያ ህይወት ዝረኽበላ ንሳያ ጠበኻይ ናበልኩ ክምስክር ምኽንያት ኣለኒ ስማ ንኽዝክር ማርያም ኣደ ጎይታይ ትምክሕቲ ቅዱሳን ዘይተሕፍር ፀግዒ ናይ ጸሎቶም ልሳን እንኳ ዓደይ ኮነት ኢለ እንተዘመርኩ ምኽንያት ኣለኒ በዚን ተመስገርኩ ኣብቲ ከረር ዜና ሙሴ ምስ ረኣያ ኣሮን ብጸናጽል ክውድስ ርእያ እዝራ ብመሰንቆ ዳዊት ብበገና ብእምነት ርእዮም ከብጽሑ ምስጋና ውሽጠይ ቀስቂስኒ ልበይ እንተወደሳ ምኽንያት መዝሙረይ ዜማይ እንድያነሳ ማርያም ኣደ ጎይታይ ትምክሕቲ ቅዱሳን ዘይተሕፍር ፀግዒ ናይ ጸሎቶም ልሳን እንኳ ዓደይ ኮነት ኢለ እንተዘመርኩ ምኽንያት ኣለኒ በዚን ተመስገርኩ መልኣክ ብስራት ብፅእቲ ምስ በላ ኤልሳቤጥ ሰጊዳ ኣደ ጎይታይ ኢላ ያሬድ ብማህሌቱ ኤፍሬም ብውዳሴ ሕርያቆስ ሰጊዱ መሰርሒ ቅዳሴ ብሰማይ ምድርን ምስ ተገልጸ ክብራ ምኽንያት ኣለኒ ዘዘምር ንኽብራ ብሰማይን ምድርን ምስ ተገልጸ ክብራ ምኽንያት ኣለኒ ዘዘምር ንኽብራ ማርያም ኣደ ጎይታይ ትምክሕቲ ቅዱሳን ዘይተሕፍር ፀግዒ ናይ ጸሎቶም ልሳን እንኳ ዓደይ ኮነት ኢለ እንተዘመርኩ ምኽንያት ኣለኒ በዚን ተመስገርኩ ምኽንያት ኣለኒ በዚን ተመስገርኩ ኣሜን። ስለ ቃላት እግዚአብሔር ኣምላኽ ዝወደቐን ዝነጥፍን ኣብ ቅዱሳን ትካል መላእክት ተኣርምልኝ ብጣዕሚ ፍቕሪ ኣማላድነት ናይ መብራን ኣደይ ምስ ኩላትና ይኹን ኣሜን። በረኸታ ይሓደረና ኣለኸ ድኺ ኣለኹ ብርሃነይ ኣለኹ ብስረይ ኣይስማዓለን ድዩ እስከ ንገርኒ ይስማዕ ኣሎ ዶ ወላ ይስማዕ ዶ ፀኒሑ ይስማዕ ኣሎ እኮ በል ሸር በልልኝ ሓደ በስመ ስማ ወወልድ ወመንፈስ ቅዱስ ዋይ ተደረተው ወዴ
እስካኸወረድ ወረዳት ምስ የሱ አብ ወልድ መንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሕጂ ፅቡቅ ዶ ይስማዓኒ ይኸውን? ይስማዕ ኣሎ ሓራይ ብስራይ እሺ ሸር በለለይ ክብል ፀጊተይ ቃልሓን መፃኺ ዕልልታ ይኹን ሂወትኪ ናተይ ማዕረግ ሰለይተይ የኔ ህያብ ከም ውዕልኪ ወይ ይስማዕ ኣሎ ኣይ ቀስ ኢለ እኮ እየ ዝዝምር ነይረ ወንቲ መዝሙር እውን ብዙሕ ኣይኮንኩን ግን ኣብ ስለ ዘለዋ መዳመይ ቀስ ኢለ ይዝምር ነይረ እሲ ኣለኹ ዶ ምስ ወለድከይ ኣብ ስረይ እሲ ኣይስማዕን ግዲ ነይሩ ኢለ ከመይ ኣለኸን ደቅነይ ሰለዋይ ድምፅኺ ይጋውሓል ኣብ ቃልቀን ግድል ከም ዘለኺ ንባዕለይ ዋላ ብጣዕሚ ረባሽ ነይሩ ግን ወፂእቲ ወሪደ ደይበ ሕጂ ፀጊተይ ማዕረይ እንኳ ደሓን መፃኸ እግዚኣብሔር ይመስገን ካብ ፅቡቅ ቀኒና እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ኳዕካ ኣብፅሐና ንመብርሃን ኣደይ ወዲአ ክመፅእ ሓራይ ብስረይ ፀጊተይ ንዓንዳ ደይበይ ዘመረልና ኣብዘይ ክሳይና እናኳዓትና ንዘምር ኣለና መዝሙር ወዲድና ዘይክእሎ ኣነስ ድሌት ደኣ እምበር እምቲ መዝሙር ብዙሕ ኣይኮንኩን ሽዚ ብስረይ ከዓ ሸሪልክየ ኸይደ ቀላል እያ በታ ኣብኡ ዘላ ብላዕሊ ዘላ ሊንክ ጸጥ ተብልኪያ ክትመፅእ ትኽእል ኢኺ ኣሚን እንኳዕ ብሰላም ፀናሕክን እንኳዕ ሓቢሩ ኣብፅሐና ኧረ ጎበዝ ኢኻ ጠይ ወሪድኒ ካልኣይ ነገር ሰዓል ሕሙን ቀኒዩ ብጣዕሚ ካልኣይ ነገር ካብኡ ከዓ ዓመታትይ ውፅቃይ ስለ ዘለዎ ቀስ ኢለ እየ ዘሚረ ሰዓለይ እውን ኣይገደፈትንን ዘላ ፀጊተይ እግዚአብሔር ይመስገን ከዓ ማለት ብሰላም ጾምና ጀሚሩ ብሰላም ዘፈፀመና መብርሃናተይ በረኸታ ይሕደረና ስደታት ስደትና ስደት ትግበረልና ፀጊተይ መፂኺ ህበይ መፂሕ እንኳዕ ደሓን መፃኽን መፂኺ እኮ ሰላም እግዚአብሔር ምሳኽን ይኹን ደቅነይ ማዕረይ ከመይ ቀኒኽን እግዚአብሔር ይመስገን ድሓን ዲኺ ሰሊተይ ማዕረይ ድሓን እግዚአብሔር ይመስገን ከመይ ኣለኸ ኣሚን ነይሩ እታ እግዚአብሔር ይመስገን ሰልየ ማዕረይ ከመይ ኣለኸ ድሓን ዲኺ ድሓን ከመይ ኣለኸ እግዚአብሔር ይመስገን ሰልየ ማዕረይ ከመይ ኣለኸ ድሓን ዲኺ ኣለና እግዚአብሔር ይመስገን
آمين فلان أجدر تመስገን كعبحكن ኣሜን ኳ ኣሕቢሩ ብፅሓና ነቲ ዝድገገም ዘሎ ከዓ ድምፂ ወሪደ ዶ ክድይብ كايلك فلي ይደጋግማል ነቲ ድምፂ ويني خسيت دقاقم لي دناتي ናትክ ዝፅቡቅ ኣሎ እስከ ታሕቲ ዘለው ይመላኣልኪ ኪድና ከይቀፅለሉ ጓል ዓበይቲ ኪዳነ ካሕሳይ ኪዳነ ሓወይ እንቋ ደሓን መፃኻ ከመይ ሓዲርካ ፀጊተይ ወሪድኪ ፀዲፍኪ ይበልንዎ ኦይ ብዙሕ ኣይኮንከን ኪዳነ ሓወይ እንቋ ደሓን ከዓ መፃኻ ኪዳነ ካሕሳይ ንመጀመርያ ግዜ ኢኻ መፂኻ ሓቂ እንቋ ደሓን መፃኻ ከዓ ናብ ገዛይ ማለት እዩ ኪዳነ ሓወይ ኣሜን ከዓ ኣሜን ፀጊተይ ፀዲፍኪ ንዕኢኸ እንድሕር ብኸማ ማለት በታ ዝደይብኪ ንዕኺ ተቐበለኪ ሓራይ ከዓ ኪዳነ ሓወይ ክሳይ ዝሃበካኒ ኣንጢርኒ ጓደነይ እወ ፀጊተይ ፀዲፍኪ እስከ ፈትኒ ሕጂ በታ ዝደየብክያ እዋይ ዝኾነ ነገር ትንክፍ እንድሕር ኣቢልካ እንጥር እዩ ዘብለካ ጓለይ ስዒልካዮ እምበር ኪዳነ ሓወይ ንመጀመርያ ዲኻ ገዛይ መፂኻ ሳብስክራይብ ከዓ ግበረለይካ ላይክ ሳብስክራይብ ዩቲብ ኣለካ ዶ ኣነ ንክድምረካ ማለት እየ ፀጊተይ ኣበይኪ ድዩ ፈትን እየ ኢኸ በታ መጀመርያ ዝደይብክላ ማለት በዓል ኢተር እንዳበለ ዘስተክ ዴቪ ኢኸ ንኩ ኢኺ ወሪድኒ ማዕደ ዝነበርና ፀጊተይ ኣብ ማእኸልና ከዓ እዚ ደስ ዝብል ክሳይ ዘሎ ማዕደ ኢና ነርና ንዕንድ ወይ ናይ መብርሃነይ ዝምርና ነርኪ የንጥር መጓነ ኣንጢርክ ወሪድና ነተ የንጥር ካስዕ እምባ ኪዳነ ሓወይ ኣለኻ ዶ ገፅሓ ገሊላ እተዊ ገሊላ እተዊ ሃገርቺ ገሊላ እተዊ ዳኒተይ መቐረት መፅያ ፍቅርተይ ዝያዳ ሓፍተይ ግናይናተይ ከመይ ሓዲርኪ እንኳ ደሓን መፃኻ ዳኒተይ ናተይ መቐረት ደሓን ዲኺ ከመይ ውዒልኪ እንኳዕ ኣብፀሓይኪ ኣዊኒ እሞ ለለ ኮድ ናበለ ኮድ ዋይ ናይ ምንታይ ኮድ መጀመርያ ከመይ ጌርክ ዲኻ መፂሕ ነርክ ፀጊተይ
ወይ قلقت أمي ذيك إلان دي خاينة أجيتي سقط زمرنا نيرك أنا حنتك إلان أنت كلنا نايزل أمي أنت والتي إنجا سكيفتني لحن تأبي بك نحن أجي منه صحاف اللي متحتيك زمري أملاخ مسكين كما يعلى خليك بريتك جاير مسكين داني تيمو عرس سبع اللخو كما وعيلك خزكا كما يلاود عمل داني سلام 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 السراتي قد حمد أخذني معري شرب اللي بسره تسقي سلام كبريتي إن دولتك داني تسقيتي سلام كيف زحلي بسراتي ناتي إن دا سعمتك يا داني تأبيك وعيلكي عنتو نيرك دا بسر ولا ينورك عقاقي منا وعلمنا ما عنتي وزحنا جير صاندا مثلا فكرتي أود أمس على دي حد ألو ألو دانيتي أود أمس في مولا مورانا دي أود أمس مباري أب جبتي تسديتا نيرا حج استملست له نهاجرنا مالتي قسقام يبهال دانيتي قسقام حقيقة أنا لو أبعدون حد يفلطون نيرا صوم زبها لا يفلطون مس بسراتي تاني واي ليه دو أبا مس بسرات أنا على الحاني برالو دانيتي توها أود أمسيو موراني كاب جبسي كاب سدت كاب إشوخ موجع بقى كاب تميت كاب عرقان كل تستملستلو أو هاجرنا زعرفتلو مسودا يبهال صباح حج دي فكرتي هو صباح شدشته معرفتي يعني بري مدربشي عدرا بشكي هو عندبلي بونس دانيتي شعوة ناس كده زي ناي ودي شعوم بسرعتي كأثابلتنا هامريو تراخيوم إلهنا هو أنا خاني هامري كعب سلام تراخوكم دانيتي حقسي له قله شعوز ديكونا هو كحزم شعوز بريه كم دما نعانا كاب كله تعرفنا آمين تجيتي نايم حقي سدت عدي مرام سدت نايمو كم تنسى عرفت اللي دما نعنون تعرفنا بسقا بنفسي بحلنا ناتا سدتي قولنا ولا كما يكون عيلكن كل خند حندكن نيركي مو متك نيركي تانيتي امم هو يفلت عباي تمل تكبر نيرا فكرتيناتي هو عدتنا يفلتين جن أنا جن بعدنا جن أي تصوم النيرام تصوم ما يفلتن أنا أو زعد متهم بر نادي ليست تصوم سلازخانة يمثل النيوز هندي بزح سباي تصوم يفلتن نيرة يتصوم زقبو أدم زي نيرو ناي مرهاني كن حدا يتصوم حدا خايز يتصوم እግዚአብሔር ይመስገን ፀጊተይ ኣሜን ኣሜን ፀጋዬ ናተይ እናበለት ከዳኒተይ ላይክ በሪኹም ታሕቲ ዘለኹም ላይክ ከይትረስዑ ደመይ ኣሕዋተይ
አብዛኛው አይጾሙም። ዘይጾሙ በእውነት ሕጂ ግርም ኢሉኒ በቃ ማለተይ ይድውላ ክነዓድስ ወይ ጾም እንዲኾን ናይ መን ፆም ማለት ዘንቢለ ዘይትፀብኺ የፅንሐኪ እዋ ናይ መብርሃኒ ከ ሆኖ ጥቅምቲ እንድዩ ይብለኪ ሽዑ ድሓን እምበር ዳኒተይ ኣዶ ፍቅር ፈለገይ ኣቦ ሓቂ ዮኒዬ ፍቅር ዮኒዬ ከመን ዮኒዬ ድሓን ክትነግረኒ ኢኺ ዮኒዬ ፍቅር ስራዬ መስሓቅ ዋ ትምዕባይስ መስሓቅ እንታይ መስሓቅ ማለት ፍሽኽታ መክሰብ አብርሸይ ጎይታ ፀባይ ተረግረግ ሚካዊ ዕርዩ ከዓ ሚካዊ መስተውዓሊ እዞም ናተይ መለይ ዝፈትወኩም ወላ ንሕና ብስረና ዓረይ ፍትው ኢና ነብለኪ ዳኒ ክስታይ እንታይ ፀጊተይ ናይ ባሓቂ እኮ እየ ምክንያቱስ ይገርማል ብብፍቓድ እቲ ሕጂ ዝመፅእ ዘሎ ፆም ከዓ ፆም ታሕሳስ ናይ ሃሳስ ይብልዎ እግዚአብሔር ይቅር ይበለና ማለት ላይክ ኣይትረሲዕኹም ታሕቲ ዘለኹም ከዓ ብስራተይ ሰበይ ሓላል ክብረተይ ናተይ ብስራተይ ክስታይ ድኾነ ምሸት ስምዕ እንደ ዳኒተይ ወይ ሕቶስ ተመሊሱ ዶ ይኸውን ኣብ ሕጂ ዝፀውም የለን ዋላ ብቤተ ክርስቲያንና እውን እኮ ኣይጾምም ዋላ ቤተ ክርስቲያንና ይገርም መቸም ዘበና ይመልሰና ዮኒ ሃቢ እዩ ፍቅርተይ ናተይ ዮኒ ሃቢ እንድዒ ኣይፈለጥክዎን ዳኒተይ ድሓን ኣይፈለጥክዎን ዘለኹ ዳኒ ፈለገይ አብርሽ ሱራይ ዓለም ግናይ ምዕባይ በለ ላይክ ሕራይ ብስረይ ወይ ኣምላኽ ናይ ሃሳስ ያለ እውነት ዳኒ ዮኒ ኣይፈልጦን እኮ ኣነ ድዩ ዋላ ንስኺ ኣነ እኮ ኣይፈልጦን በእውነት ዳኒ ዮኒ ዮናታን ዝበሃል ዘለና ድዩ ዋይ ሞያ ደይብሉ ፍቅርተይ ኣበይ ክምልስ ኣይረኸብክዎን ዘለኹ ከማን እዚ ሃዳሚ ኢልና ክምሽ ኣይኣቱን ኣይምልስን መምኽኔታ ኣድጊ ሞይታ ትብል ነይራ ዓባየሲ ፈሊጡ እንድዩ እስኺ ኣብ ስራሕ ኣለኹ ስለዝበልኪ ንዕደዩ ተዛረብኒ ይብለኪ ነይሩ እምበር ሕጂ እኮ ይህሊ እዩ ንሳኻ ይምልስ ግን ኣይመፅን ብስራተይ ስራይ መስሓቅ ማለት ኩሉ ግዜ ሕጉስ ተንኮል ዘይብሉ ማለት እኮ ፍቅርተይ ናይ እሳት ሓቂ ኸወነ ስራይ ምዕባይ እኮ መስሓቂ እሳት ሓቂ ዓለም ግናይ ግዳ ሕጂ ፀጊተይ ክትዝምረልና ዝነበረት ናይ መብርሃነይ ኣበይዋ እምበር ኮዲ ሓትት ድዩ ግን ኣብ ከምኡ ክስኢሉ እዩ ዘደይበካ
نيرو كن هدامي ده هدامي هلا داني ملستا الوعال أبو الشي تك ترقرق دا محقسة تنبر نسدا ملسا نيرو هم. أبرام دا ولا بري ولا أبرام تدارو نيرو زي كيل توساكيتي هاي تجيتي حان حان سنيرو كنت حفلي تا قليلة إتاوي قليلة إتاوي أنا ولا دي متفقين حديث هاجرتي قليلة إتاوي قليلة إتاوي قليلة إتاوي هاجرتي قليلة إتاوي إلى السن ويكا نجست سماوات ومت نجست سماوات ومت إلى السن بسرعتيناتي معباي إذي المكسب حاوي أيفل طن كمان تنقل جري لبو معبايناتي نيو حقي مية ميتي عالم جناي دين سلستي أنا مالسيو عالم جناي كاولا ميصباح كحيش يوم زقورون زقورون زارون أيفل ما يقرأ للو عبري زلكم صحف اسكي كنفلتكم عبري زلكم صحافو اسكي كنفلتكم دولتكم يا بسري صحافو حمش تنيركم لايك ولا يترسعوا دحن صحاف هو بسراتي حتى اسم حس ملسن عبيتين درايت أي أكيف ناكي مش أكيف ناكي مش دولة دانيتي سراتي هاي دانيتي دانيناتي أدو فكر سرايد ألوه فكر مسحب أمبار تنكل سبحان يلن زي حويناتي ما يحكي بزي حدا نقر كو يكون كن معبايلنا إليو هم؟ بزي حدا نقر كو يكون سندانيتي حوسني لا معباي من آسي بلندي لا تو هم؟ زلوه مستراتي ناتي مية مية لما زي تعمد تنقد قالي تمال متني رمبه لايك يترسو داني مس عبر شيء مكسبات عالم لكم مش شح ايه ايه ما ذيك الا داني ايه دي ايه بس هنا بون بتعمل حقي سنيرة عن تو مالتي وي داني تن قاعدة سوالك كلا همر حويك أنا قاعدة سوالك أي واجي وعلى ناس كده متقسم هرري بين ناي بري حاول دم تخايسم فكرت وي دانيتي أعمل لسكم ليهم بسراتي حق توك قبلنا لكي نافقة سند التي انت بسري شو مزجورة النمبر واحد كده حجي دك سيو بسكي
دق سكت سكت. لايك يترسعهم ها. بس ريح حجة تأتوا لكي. أنا حدا ساعات كير له. قليلا إتاوي قليلا إتاوي حقريتي قليلا إتاوي حقريتي قليلا إتاوي كجوجو كبل أمسي كجوجو كبل أمسي فكرتي لك سألي تزميتا. إيجارو كيو كابي وسيد وجن. أنا ونكوي كم تزميت زخانة كابي وسي سيد كل دي ولا أي سيد كل نمو كابي كم دوت هنقرأ كأو كابتي بروفايل كي أوري صوتي ومالك انت سيد كله. أنا ونكم مثل زكاة هني كفي لا يقل مكان الصح حلال حلال عندي هدانيتي نابيك تأتي فكرتي ناب لايف. داني بخلتكم حقسات إيبا كلتا إس إكسكم كندا كلتا شح إخوهم مالتين إسراتي كتأتي كتوتي لكي كتامسي أتوتي بلكي على فكرتي ساعتها كوي حجي. مشيت نكون كأتي لهنا حجي ساعتها إيمينو تأتي لكم من غيرني. أنا ذاك فيديو كورة أم سيدانية أو غنيجيرة كوري أمسي ما بهذا كوري يجرم فكا لك عداني تيجي كمسينا أنا شو كعفلي ذي همري مس همري ترى خو مسؤول كنا عصري عند حكسي لا أنا كيف جرم اسكين اسكرين شت كيرو وسيدو أمبر عبيد سدل فكرتي إكو كم يوم زجورو ولا أنا قاعد مني مالتي كما جري وسيدو أنا وند أدي وسدا. لكني بلا سلام وعلى زين أحواتي ودد نو أماركات جبرت اللين عايزة شو إيش تأجيتي معاري نحنا ون فتوتوتينا نبلكي تأجيتي بروح مع التزاناتي يعني اللي كأني كبرتي هذا اللي تحرتي دكاسكي بساني ولكن موراناتي ساعدك ساعة تس بلغتار ما يحضرنا بروح مع التزاناتي فكرتي أمين اللي سبح عليه يا أمن اللي سبح تاني سقبليه تجاربًا يدل أكو زادني أي تعرف أنا ليه حرش تجاي الوام ليتي كبرتين عرفت ثانيتي تجاي سلام كمي حديرك صرهم باركوين كحجسي كمينش تنانش تولكي راس كمي حديرك
تشاو باي. فكرة خلينا ندي نركن جاوير مسكين بشري يعني هي كم كأنها تجاربي بس راتي بحكي تعيتي أنا دا إلي إمبر إلي إيه إمبر جاوير عملا مسكين تكي لك أبا قرما مسكين سمعنكو أبا قرما لو عملي تسكي بيتواي بروح لي تسكي معاري بروح أود أمسك برنا أود أمتنا يبارك خلنا ودهنا على موقف لأن نديبه شعور أن إحنا نعد حجي ودي إيه ودي حجي جاوت يا أخا ليه أي لا أخوانكم عنتوي أفتي مشيت وكهني رمبا شعو كيده أنا ماريس أي تعرف عيدا تعيتي هو قدفة دي لايك بأبرهم أنا اللي بلايك قدامي لايك ور لما تأخم لايك يترسو سمي حواتي كان كيك أعود عمتي مالتي شمعة واللي عيد المبران أعود عمتك بقى كوني مالتي كبري فكرتي حكي اسكي حكي أتوا كلكم أي أكل بقنا دير أخوي أبرها سيمور لقيتي أتاني مثلا يمكن صح مسرح نير النوت ولا نواياته يروح ولا الرئية بلا عليهم الدين إني أدخل بر صغيرة أخو كنا عنتهم بر مش جناي كيك إبر حاوي دعاسي على الحبشة تشاو إلهم يوم حدث الجمهورية ده أنا عاد رايب لمو أعتقد من اللون على أجتي وعري فأرى حبشة بطرفي لمخي حبشة خاني بقى بروح معلتي وكس هيك ملس بقى يغني لما بروح كلا ويلي كس هيك رسعه ملسكا هاي فمين حبشة عندها أجتي ده عندك كس ذراتي فلا نحنا نشتم نحنا نعطي هراي صباح ولا إيه فكرتيناتي هراي كداني تي ألقى حفتي مش حفتي إيه وين تقول مش حفتي إيه سلام لي تبلني أنا قلت يا دانيتي لقيتي سلام يتوه الكنين دي كان ترى اللي انت
كخري حجنا بس مع الزمان مع الزنيرة طب حجي ليرة بس راتب جبريل وهذا مسؤول واي ما حدا كان يرى ودانيتي إذا كو إيا قالني يرأكن إذكي لعلي لا تكني راكو دانيتي كيف وي أبي مبر أبي يوم أي مسألة لعلي كن إلى تكني كم قال كي لمبر كو سلام الكدانيتي شعو سلام كي بزح دانيتي سلام كي بزح بسراتي كم يكني خن تكني لا تكن لعلي فكي نداني أد فكري سلام بلي حفتي إيه حفتي يا مالتي فكي حفتي دير أكو يغرس حلال هاي تجميل دانيتي لوح بسراتي زيادة حفتي لا ببتر نايفة أربطرونا لكو أفعيد بسراتي أنا سحر هاي دانيتي معاك عاد فقرت البسراتي نايم حقي 4 ساعات كيرا وصح هديك دقس إيه نايم حقي حجري أيكو أما نايت مشيت ندي بسري نايت أنا كانيرا كا من بري بري حاوي كلا تنور هو مالتي سيز خون 4 ساعات نير الله في أي مدة أما ترى شيء كذي نوركم بدها حالة أنا رندا ميكاوي مت إني ردا قربتي لقيتي كن حاجة أتاني را مثلا لا على رأيي يمكن صراحة نيرني بتعم من صراحة نيرني أجيب يا بلد لأني بلا دحين نحي لك كيف نداني دحين بعد أجيتي ديك أنا لا يمكن كي ترسي يعني حكي كذا خي آتي كده تكيد يعني را مساحك قبلي حدو ساعات أخيلة تجاي سلام بلي حجي كم بحدش أنت كده فاسرد أزعل ديك إيش سراتيناتي لو عمليت سبي حلال صباح في الرقبنا كسب صباح دمع لبي سأم حدي روعي جيرانا ندك استو نسد
واي بالك على أي سؤال يا أخوان. أي إيش بسري. شاو باي اللي خليت كندا. شاو باي. نو. آه سلام. شاو. كمي شاو. كمي شاو. سكرتي حجي بحنسب دقا تنايو يو مس بري نورا أيكون أنا وكوكو إذا تردي إن دانته الشعوني رأي بحرك أريد خيدم بس أجاي نفعتي. يعني أي تعيط ذلا فكر. أنا بعيتي ويلي قرب تعرفني بسراتي ناتي حدا عشرة دقيقة قريبة إيه ويداني تاوي دي كذا لخي تقدي خي ويداني تاي قال خير أخبر لي بتا مكينة خديكي بتا تسلم كاس مكينة خديكي خد لخ ولا أنت سلامات نخلو قالوا له زرع ودراي قد هنوطها سلام كيبزه معارقنا كراعاتنا قد هنوطها قالوا له دا أيرنا جينا اللي أتخونا بري كم يحضر كهن قاب حكا تاني كده كي آتكي أيدك اسم إيه أكيناتي سلام كيف زحالي تكسن لي كبرتين دولتي أتك السجيتين راي حاوي جناي ناسي جناي ناسا آمين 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 مدرية داني سي كميك أني خلي كم بحدش نلالك قالني على لنا فكرتي مستني حراي داني سي مالتيو سجيتي عدو فقري حلال دا بقى زي ما هو لك بقى لوه بقى فقري عدو فقري من قرحية بالله تنقل لي بالله በቃ መክሰብ ዝኾነት ሓፍትና እያ ፀጊተይ ድማ ፀጊተይ ድማ እናትና ጓል ኣደና በረኽቲ ሓፍትና እያ እናትና እያ ማለት እዩ ዳኒተይ ሰላም ዳናይት ግናይ ወይዲ ንም ግናይ ራያ ሰላም ካብዛሕ ናብትኪ ኣብስረይ ግናይ ናታ ኢለልስ እንታይ ዳኸ ብለት ናተይ ግናይ ራያይ ሰብኣይ ወሲድዎ ኣሎ ንስኻ ግን እንታይ ኢኻ ትኸውን ዘለኻ እንታይ ጓል ወለዲኪ ጓል ወሎ ራያ ሓወይ ኣይመቅን ዓለም ግናይ ተኒተይ ራያ ሓወይ ኣይመቀስካን ክብረተይ እንታይ ንኽትብል እዩ ጥፊኣት ንህድ ፀጋይ
ፍቅርተይ ክብረተይ ናተይ መቐረተይ ናተይ ጸጋዬ ምስ ክብረተይ ክብረት ይሃበለይ እሺ ኢልኪ ከም ብሓድሽ ሰላም ዝበልኪ እምበይተይ ነበረትከ ብስረይ በይተ ዓይነይ በድራየ ኣለኻ ዶ ሰብኣይ ወሲድዋ እያ ተበለትኪ ኣብስር እንጓልቦ ኣለኹ የለ ራያ ሓወይ ኣይደቀስካ እንዲኻ ክብረተይ ተበለትኪ ዳኒተይ ከይደ በሉ ኣየዕርፍን እየ ብኣካል ከይረኸብክዋ ክሳብ ዝረኸባ ክቕፅል እየ መንገዲ ባይ እንተመፅኣ ግን ሓብሩለይ ኢኹም ባይ ኩልኹም ብሓበራ እንዳበለይ ወዲ ራየ ሓራይ መንገድኻ መንገዲ ቅዱሳን ይግበረልካ ሓራይ ክንሕብረልካ ኢና ማለት እንድሕር መፅኣ ሕብረና ንስኻ ከዓ ሓሳብ ልብኻ የስምረልካ ባይ ብሩኽ መዓልቲ ብሩኽ ኣውደ ዓመት ከዓ ወዲ ራያ ዓይኒ ክትመፅእ ትኸውን እያ ክንብለልካ ኢና ማለት ሓራይ ብስረይ ንገረኒ ወዲ ራያ ውሽማ ወይ ዘቆልዓለ ወዲ ራያ ውሽማ ፅቡቕ ኣይኮነን እንዳበለትኪ ብስር ነገር ከተምፅእ ብስር ትበሊ ወዲ ራያ ከዓኒ ማለት እዩ ኣይ ድሓን ይትረፍ እዛ ውሽማ ትበሃል ኣይተልዕሉ ሕማቕ ሰብ ጸጋይ ከይትርስዓኒ ኣነ ኣይረሳዕኩክን ግናይ ጸጋይ ከይትርስዕኒ ኣነ ኣይረሳዕኩክን ግናይ እንዳበለት እያ ዳኒተይ እስኺ እኮ ይትርስዕኒ ኢኺ ዳኒተይ ማለት መብርሃን ኣደይ ብኣካል ዝረኸበና ጥራይ እውነት ራያ ሓወይ ኣደይ ማርያም ምሳኻ ትኾነለይ ዝያዳ ሓወይ እንዳበለትኪ ወዲ ራያ ኣሜን ኣሜን እቲ ዝሓስቦ ዘለኻ ተስምረሉ ማለት እዩ ሄዳ ንፅቡቕ ግበረልካ ሓራይ ዳኒተይ የኔ ህያብ ኣይርሳዓክን ጓልነይ ብስራተይ ከይዱ እዩ ማለት እዩ እምበር ክምለሰላ ነይሩ እዩ ኣንቲ ፍቅርተይ ውሽማ ኢልካ ዘረባ ኣሎ እንድዒ ኢሎምና ንበዓልክ ጸጋይ ሓፍተይ ናተይ ሕጂ ጓል ውሉስ መን እያ ትኸውን ዘላ ሕጂ ንመን ኢልና ኢና ሰላም ክንብለሉ እንታይ ስረይ ፈሊጥክያ ኣለኻ ዲኺ ናይ ሓቂ እኮ እዩ እዋዕ ብዙሕ እዩ ጓል ውልድ ዝብል ወዲ ራያ ንዓ ኣለኻ ዶ መኒአን እየን እዋ
انت سلام بالليل خير حدث نمنا بسلام كنبل اوه تسأل وجه اجي جنا لها زي دكستي كده دكستي بس ريك اني او لايف كم دكاس حشان ما انت دي كده ابي تبغى دكاس وريد وريد عادي خدداني كي ولا جنا اخي كتاب تاعتي تحت نصبي حدثي خد اللي هي حكي عاوي كنت خد صحف زي اللي هي انا كنت كده ميز بلني ماكي نادي خي حس زي اللهص ولا ماكي نادي حس كما كم يجي كد صحف عندي فيجن بأجري كنت خوين جي خاني اي تعمل كد صحف جرمن لك ولا دحان وعلى دك قال له دحان دك سجد دك سجيتي معاري كنا حد ركي احنا بقالنا حد أصلت كيف أذكرنا نعنا يعني حواتكي مالت نعي نفكرت نبشر ندانايت نبذل لهم كلهم أصلت تذكرنا أنا تي بروح معلتي يعرفي ويلي ويلي يسترك تقطعون دي خيدا لكن دي عم بيبكي خيدا بني ويجبر وكي جبر الله فكرته ويتعدلكي تعدلكي داني كم عارف كده عم السربت السربت اللي نازل لنا يوم لا مونت نسخم هم كتبوا ضلهم هج وأنا تدخل لنا جر الشحارة صبوا سعودي صبوا السعودي مونت بعلى خان تزيد بالك كل شفنا النائب كل جينا أنا جابر مسكين وانا سكين خمزينات عن نسكين يلا كن دحان انت درجح كاموت تعاتب كاموسي تعادلي الكداني تحجي داني مالك إله بس داني مالك عدو فكري حلال لوه مكسب مستوى عليك فقر مسكلو قريتي كماي نقوها حما يتفتو كله جد عملا فتاوي تصبو كل يا بكا قالات يا باللين إيا تسقايي إنا كل جديد سلام كيبلكيا كيتبلي إشي إلا تكتاكيتي معاي أكي أن بيبكي دك صحتي هلا صلاة قدسان بس كلنا يا خنسلي آمين آمين كلنا يا خن ورانا تذكرنا أي كما كان فكرتي يسوي حلال أبزح كله كبرتي أي بزحك يمكن على السنة تسديد أفكار فكرتي بإيدا أمبر نمنتاي لا فهمتنا نو ما نسيسي نحب تخرج الأخوان كاسي همي لك خط إيه كومبر بيقرا على خط صحة ويلك جينا مكينة تخينا همزينا أنا قلبت عندك كم يقرا خط صحة ويلك بس أوكي عم بيبي حجي كيت كيت إيش كيت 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 إيش بالسري عم بيبي إجابة عم دخبو يزنا علي هراي زنبيتي إيش تجدي آمين آمين يا حواتي معري وأنا تداور
بزي جمرنا يفقري ساو عدنا بأكالي جبرنا كيف لا لي مدهني على إيش تأكل دك حجي بك أنا يا قبلي تكمل كيم بيتواي آمين آمين ويدك أحمد إني داني تك سبت أتن حكينا أتي كده كنت صحف كله صحف يا كده فلت داني سي ملي هلا جيك كم تنير ده كذا خي أي كما خن بسراتي سوي حلالناتي زيادة عاوز يحكي لي يغني اللي يسراتي دلايت سلام تغري نخلو تفكر فكر حافتيناتي فتوتو لا نسكي أين نسي سلام زماري سنتي قد حمد أخي جابر مسكين سلامتي زح سنتي معري لا حارة جابر هورلي كم حادركي جابر مسكين طبو حديثنا كم حادرك السخص وي سنتي معري قعدت حكي كأه قعدت حنا زماري سنتي زمراني فكرت حكي كذا يأتو ألف حلالي هري هري دانيتي إتولي دانتي ناسكي إهي بكي داني وحدك كمان بلا سلام على يرامو ملاك قدس ميكائيل مسكلنا يكون آمين أمين أجتي رياض إنا مزئنا كيف تسافرنا مو أعتقد تسألت فكراني إذا سلام مزئنا بسلام كنملس آتنا رياض مو أشي أجتي معاري ጸሎት መብርሃን ጸሎት ቅዱሳን ንስኻ ይኹን በናተይ መብርሃን ኣደይ ባዕላ ተቐና ካብ ኩሉ ነገር ትሸፍንኩም ሰላም ድማ ናብ ዝደለኹም እትብለስክ ኣምላክ ቅዱስ ጊዮርጊስ ምሳኻን ይኹን በና ኣሕዋተይ ደምራኒ ኣሓተይ ፀጊተይ ንስንተይ ደምር እያ ዳነተይ እኳ ደሚርካያ ትኾን ይሕግን ፀጊተይ ንዘማሪ ስንተይ ደምር እያ ኮን እስኪ ያውፅእ ማለት ንዓና ደመርኪ ቪድዮ ንእሽተይ ርኢኪ መዝሙር ደሚርክያ ደቅሲ ማለት እዩ
سنتي حافتي ينالك تدانيتي زماري سنتي حافتي كمي حدثكي دانايتي بالسراي بسراتي ناتي قال ممر قال ممر قال ممر دانتكي أجيتي دمر يا أخي فيديو رئيكي مزبور معنا نسنتي سجاي أمو كن إكل إنا أكو أنت سدي أنت سري جو مخي ندحر ما تاخد أول مسألة وعيلك خيدي ندحر أفكي ملكي مالتي معاز كبائي فنس حدا أفيتو مالتي أكيد كنت مرة حتى ساتف كنت غدا أنتو تصحف نيركي إكنير تأجيتي تليجرام مالتي ندحر أفكي ملكي حدا أفيتو مالتي مرة حتى ساتف سجاي بتليجرام صحافي لا يكتب تليجرام صحافي لك إيش تأجيتي معاي عارفي نسنتي حسكي يا وطني كمان لو رأمك بأخن سنتي بسرعي سوات أمي كندو انتي تكبر أسقام يتب لها اللقاء سوان قلنا يترخاني خون كده زلو دك سندو بليات كدك استبلكو جواتا خاني تعمل له وكعاكس إلى تعامي تأمر أي منن على الكن أجيتي معاري تعرف كده جن نبشتري بتليجرام صحاف الله إخي صحاف الله تلك لابو حتى يومه ندحر حد في ورياد بتيجي تأكيد كن سألت خدام أجاي دك السن بيتوي ولا نحنا كندك سنا كندك سن كان يعني تي كذا أتلا كندك سنا نعطينا نحنا ونتك بروح مع عيلتك ولا سياحة إيش قال لي إيش تقولك ما ورانا ده لا كي ترسيهم تحت جلو فكرتي كذا آتي كفتو كفتو على الحرة كفت حاطط إيش كنت حاطط زيارة ناسي تتأن حديقي كورتي ناسي إيه هو إيش رأيك الله ساري أتودي تغني هو ساري أتودي شو ما تيجي شو تبهلنا نعت مالك حري تحطبي قلت ساعة من الأندلين باي تاني لو عملت زاناتي كده قسم بيت واي تنقسم سريشين وره ما عاد تبيري ولا داني سي مالك حتى زين كده قسم ولا سري قاين بركاتي ولا
حراي فكرتي أيتم بن إيه فكرتي برخلتي حراي شو بسرح يعرف هذا إن إني ما أعرفش بروح مع عيلتي داني تيجي أنت تملسكي شو بالمشي صاري أي نبر ولا أنا كاب حد ساعات قبري لأن أنا كنت قلتها قريبا مالتي دوي مالت أبديتي بس قلت فيه بقى ساعات تخيل مبارك اللي زي حسب كنيرة ما عليك ممكن استغله كده ولداني تتحققش بس راتي ناتي دك الليل لا عملت تسوي حالات ناتي لا عرفت أمين داني تبع عارف أمين داني داني أدو فكر ناتي قال إيه أنا دك دحان نود أين ولا بينك تكوني عندي غير حدا دحان ودي فكرتك لا لا داني تكيدي كيد سحات أبي دحان دحان بينك يكون أي داني تبع وين تشتغل دقني الكسي في داني تبع على هدي على هدي خبز راتلات ኣለኩም ምህላው ደኣ ፀጊተይ ክድቅስ ካብ ዝበለት ክንደይ ጌራ ብስረይ ከዓ በዓሉ መፂኡ ናይ ግድን ክድቅሰላ እምበር ኣይትድቅሰን ክንደይ መዓልቲ ገዲፋት ንደቅሰላ ኣለኹ እንዳበለት እያ ስንቴ ሓልውለይ ሓልውለይ ማር ስንቴ ኣውደ ዓመት ከመይ ኣሎ ስዋ ጠሚቕክ ዶ ኣበይ ትገዘለኺ ኣብ ስዑድያ ኮይንስ ኣብ ድሕሪ ድኺ ኣብ ቅድሚት ፍቅርተይ ፍቕሪ ሕሶም እዩ እወ እንታይ ድ ዝበሃል ነይሩ ቀደም ደርፍሲ ዕንፀይቲ ዓጋም ዘይነድድ ዘይነድድ እንታይ ዝበሃል ነቐት እንታይ ዝበሃል ነበረ ካለ ፍቅሪ ዳኒተይ ዘይሰድድ ገለ ዝብል ነይሩ ደርፊ ከም ደርፊ ዘይኮነ ተቀደስ ይብለካ ሕጂ ከምኡ እዩ ዳኒ ኣለኹ እየ ፍቅርተይ ምህረት ጉዳይ ሱ ብዘይ ሳልኣ ዘይትኽእልኒ እኮ ዳኒተይ ካልኦተይ እንድረኸበ ሓደ ግዜ ስዋ እንዳሰተኹ ገለ ፎቶ ሰይደላ ንምስርቲ ሰካራም እንዳበለት ተሕስረኒ ነይራ ሕጂ ዳኒተይ ካልኦተይ ረኺበ ማለት ብጣዕሚ ስለ ዝፈቱ በያ ጉዳይ ከዓ መፅአክ ኮይነ እየ እኮ ውይ እንታይ ማለት
أوضاع ዓመት ተኾይኑ ምንም ኣይረኣየንን በእውነት ስዋ እዩ ደስ ዝብለኒ እምበር ስጋ ገለመለ ብዙሕ ኣይኮነን ምንም ጣጣ የብለይን ግን ስዋ ግን ብጣዕሚ እዩ ደስ ዝብለኒ ዳኒ ወዲኤ ወዲኢ ብስራተይ ሃልውለይ ክብረተይ ናተይ ሽንተይ ማዕረይ ኣለኹ ናበለተይ ሃልውለይ ናተይ ሓረይ ብስራተይ ናተይ እንተይ ዳ ሕጂስ ትሰዓቲ ክሳይ ኮይኑ እንድሕር ክትፀንሕ ደሊኻ ይቕልጥፍ እንድሕር ክትበፅሕ ኮንካ ከዓ ይድውል ላይታይ ትረሲዕኹም ትሓትቱ ዘለኹም ዝመጻኹም ሓደስቲ ሓረግ ዳኒተይ ልዋ ሓልየት ልማዳ ኣብ ዓድና ምስ ከድና ማለት እዩ ኣዴታትና ዝሰርሕኦ ስዋ كان يقول على نداني كنت مستري يتفتني ثالثين مع باي فكرتي أنا نسكن بر معباي سواء ده يكون أمو بقى أنا نسكن نسيتي بسرن معباين كا ኣይፈትውን ድዕድኣክ እያ እምበር ብዙሓት ኣለዉ እኮ ያዕኒ ድፈትውሲ ንረክብ ኢና ንኾን ሳልሰይና ማለት ምዕባይ ምዕባይን ስዋ እንደይከውን እልእ ድዮም ኣይፈትን ሓቂ ኢልና ነይሩ ሓቂ ኢለ ዋላ ሓደ መዓልቲ ትርፍ ሓደ መዓልቲ ምፅእ እንዳበለ ከዓ ዝመፃሉ ክናፍቕ በላታ ሰናይ ስንቲ በላታ ሰናይ መዓልቲ ኣሜን ብሩኽ መዓልቲ ስንተይ ማዕረይ ብሩኽ ኣውደ ዓመት ይግበረልና ኣደዋ መብርሃን ኣደይ ልሳን ከተባረኽ ተማሪ ስንተይ
ብሩኽ ኣውደ ዓመት ብሩኽ መዓልቲ ይግበረልና ሓፍተይ ስራሕኪ እመብርሃን ኣድይ ኣብ ድኻምኪ ሓይሊ ትኾንኪ ብሩኽ መዓልቲ ስንትየ ናበለትያ ዳንተይ ይቕኒለይ ከዓ ስንትየ ማዕረይ ንሕና እውን ናብ ምኻድና ኢና ድግስ ኢና ዳንተይ ክዝምር ዶ መዝሙር ብሩኽ መዓልቲ ኣደፍቕ ወይ ብቐዳማይ ሰላም ኢልክልና ዶ ንማማኸይ ኣነቲ ዝኾነ ነገር ካብ ዓዲ ደው ኢሉ እንድሕር ክሳይ ሰምዐ ከምዚ ከብዲ ይገላበጠክ ደስ ይብለኒ መርቓ ሓጂኹም ደቀ ገለ ሓጂኹም ሰላም ገጽኩም የርእየና ሰላም ዓድኹም ነስኩም ኢለ ከለ በቃ ከምዚ በቃ ምን ደስ ይብለኒ በቃ እና ምርቓ እንታይ መሪቕናና ኢልክልና ዶ ሕራይ ናይ ኣደይ ማርያም ዘመረ ፈክርክን እሺ ንሓፃር ክጅምር እየ ማለት ከይድቅስ ከዓ እምበር እውነት ክሳብ ትውዳእታ ሰዓት ድቃስ መፂነይ ስማ በስመ ስላሴ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እመብርሃን አደይ ልሳን ኩነኒ ቅዱስ ሚካኤል ገብርኤል ብየማነ ፀጋሜ ቆመለይ መድኃኒዓለም እምባሬ بسم الله الرحمن الرحيم آمين سلام لك سلام لك سلام لك سلام لك سلام لك سلام لك ሰላማዊት ኪዳነ ምሕረተይ ሰላማዊት ኪዳነ ምሕረተይ ሰላማዊት ኪዳነ ምሕረተይ ሰላማዊት ኪዳነ ምሕረተይ ሰላም ለኪ ሰላም ለኪ ሰላም ለኪ ሰላም ለኪ ሰላም ለኪ ሰላም ለኪ ሰላማዊት ኪዳነ ምሕረት ሰላማዊት ኪዳነ ምሕረት ሰላማዊት ኪዳነ ምሕረት ሰላማዊት ኪዳነ ምሕረት ሰላም ለኪ ሰላም ለኪ ሰላም ለኪ ሰላም ለኪ ሰላም ለኪ ሰላም ለኪ ሰላማዊት ኪዳነ ምሕረት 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 ሰላማዊት ኪዳነ ምሕረት
ሰላማዊት ኪዳነ ምሕረት አሜን አሜን። ስለ መዝሙሩ ስለ ቃላቱ እግዚአብሔር አምላክ ተኸበረን ተመስገነን ይሁን። ዝወደቐ ዝነጠበ ብኣፈ ቅዱሳን ትጓን መላእክት ተኣረመኒ አሜን አሜን። ዳኒተይ ዕልል ዕልል ህይወት ክምሉእ ዕልል ይኹነልኪ ዳኒተይ ማዕረ ህይወት ክምሉእ ማለት እዩ። ምንም ኣመኸላ ማለት ሕማቕ በቃ ሞልሓንቲ ኣይርከብ ክዛናትይ ኩሉ ኣብ ኩሉ ህይወትኪ ማለት እዩ። ዕልልታ ሓጎስ ኣብ ህይወትኪ ይኹን ዳኒተይ ማዕረ መብራነይ ድማ ኩሉ ግዜ ካባኸ ኣይትፈለን ዳኒተይ ኣለኹ ነበረት ኣብ ስረይ ዓዶ ፍቅር ናይ ብሓቂ እኮ ኢኻ ዓዶ ፍቅር ኢልኪ እውነት ምክንያቱ ይገርም እውነት ዓዶ ፍቅር ዳኒተይ ማዕረ ማህሌ ወይ እዛ መዝሙር ኣዘኪርክኒ ብስረይ ማዕረ ማህሌተይ ንስኺ እንታይ እትብል ጓለይ በጣም ዝፈትዋላ መዝሙር ስኢነያ ብዙሕ ሓፃር ኮይና እምበር ንሕና እሞ ከምፃ እንዴት ሓፃር ኣሜን ኣሜን ፍቅርተይ ናተይ ወላ ንዓኸ ከማን ክብረት ኣሜን ዳኒተይ ማዕረ ኣሜን ብስረይ ላይክ ግበሪክ ብኦ ማህሌተይ ንስኺ ኣዘኪርክን እንዲህ ክዳ እዛ መዝሙር ማለት ሓፃር ኮይና ምልእቲ ስኢነ ማለት ሓቀይ እየ እኮ ብዘይ ምክንያት ኣይኮንኩን ዓዶ ፍቅሪ ኢለያ ናይ ሓቂ ማለት ለዋ ኢለኩ እሺ እሺ ኣይ ከይትርስዒ ተዘክረክ ኣለኹ እምበር እሺ ተሓፃር መዝሙር ኣይትፈልጥየን ብስረይ ማህሌተይ ንስኺ መዝሙረይ ካባኺ እትብል ጓለይ ውዳሴኺ ከመይ ምልእ ምልእ ኣቤት ኣለ ምልእ እሞ ስኢነያ እንዴ ደኣ ሸር ዝገበለለይ እሞ እልሽ ኣቢለ ስኢነያ ማለት እዩ ስለድለይ ኸበለ እንድሕር ረኺብክያ ውዳሴኺ መና ጥምየተይ ዘሐንግል ማህሌተይ ንስኺ ንፅምአይ ዘጥልል ውዳሴኺ መና ጥምየተይ ዘሐንግል ውዳሴኺ መና ጥምየተይ ዘሐንግል ውዳ ስለድለይ ክበለይ ብስረይ ዳኒተይ ኣለኸ ዶ ወላ ብሩኽ መዓልቲ ክንዓፅ ዶ 2 ሰዓት መሊኡ ኣለኹ በሊ ዳኒተይ ማዕረ ብሩኽ መዓልቲ ይቐኒየለይ እግዚኣብሔር የኽብርከን ወይ ዳኒተይ ማዕረ እስከ ላዕሊ ፅሒፋ ነይራኮ ሕራይ ኣደይ መራ ንእሽተይ እያ ኣነ
ዓባይ ድመስል ፍቅርተይ ብኹሩ ዲ ክዳኒተይ ግን እኮ ወይ ዓድና ኮይነን እምበር ወላ ብረተይ ንእሽተን እያ ማለት እዩ ኣነ እየ ብኹራ ግን ኣብ ዓድና መቸም ኣብ ገጠር ብፍላይ ብጣዕሚ እየን ዝሓንቀቃ ዝበላሸዋ ድሓር ከዓ ኣብ ብረተይ ትሓምም እያ ስለዝኾነ ብጣዕሚ ሓመየቃ እምበር ወላ ብረተይ ንእሽተን እያ ብንእሽተና እያ ተመሪዐ ማለት እዩ 10 ዓመታ ገለ መሸመሽዑ ቀደም ብንእሽተን እየን ዝምርዐዋ ነይረን በቃ ብጣዕሚ ንእሽተን እያ ተመሪዐ ሕጂ ኣነ እየ ብኹራ ወላ ብረተይ ንእሽተን እያ ግን ምስትሕማም ገለ ግን ጥዕና ስለዘይብላ ብሓቂ ከመይ ድኽን ጥዑማት ብስራተይ ፍቅርተይ ክብሪ ሰብ ደሎ እዩ ደኽብረካን ደፍቅረካን ስለዚ ክቡራት ድፈትወክን ኣሕዋተይ እቲ ፍቅሪ ኣባኻትክን ኢዘይድ ደይካባኸን ወሲደ እየ ኣሸሪፈዮ ኣደይ ማርያም ካብ ሕማቕ ድበለት ሓልወለይ ኣሜን ዳኒተይ ኣሜን ዛናተይ ኣይከማኸን እምበር በእውነት ነዋሕ በእውነት እግዚአብሔር ይመስገን ከምዚ ዘራኸቡና ኣነሳለ ኣነ እውነት እና ስለ ኩሉ ነገር እግዚአብሔር ይመስገን በቃ ንዓኹን ካብ ክፉእ ዘበለኹን ሰውርኪ መብርሃን ትሓልወልና ዳኒተይ ማዓረይ ኩሉ ዝደለኸዮ ድማ መብርሃነይ ትሃብኪ መቸም ንሕና እንታይ ክንብል በእውነት ግን ብዙሕ ሰብሲ ብዙሕ ኢኻ ትፋለጥ ትላለ እሞ ኩሉ ሰብ ከዓ ብጣዕሚ በቃ እንታይ ክትገልፀሲ ዳኒተይ ልክዕ ከምቲ ንዓና ዝበልክና ንዓኹን ዕፅፊ ኮይኑ ይብፃሕኪ መብርሃነይ ዝኸደዮ ኩሉ ትሓልፊ እና ብሩኽ መዓልቲ እንትኾነ ኣዕርፊ ማለት እዩ ተሓጣጠቢ ኣዕርፊ ምግቢ ክብልዒ ብሩኽ ኣውደ ዓመት ከዓ ብስረይ ከለኹ ዶ ኣብ ኢትዮጰያ ዲኻ ትብል ዘለኻ ምሉእ ኣብ ኢትዮጰያ ኣለኪ እሺ ሸር በለይ ክበሊ እሞ ብሩኽ መዓልቲ ዝበላ ንበላ ኣሜን ኣሜን ፍቅርተይ ናተይ ኣብ ዓድና ስዋና እንዳሰተና ሸነን ንብለሉ እዋን ኣምላኽ የምፅአልና ናይ ብሓቂ ዳኒተይ ማዓረይ እግዚአብሔር ንመኒሎ እስመ ኣልቦ ዘይሰኣኖ ለእግዚአብሔር ምንም ኣይሰኣነኒ እግዚአብሔር ብልብኻ እንድሕር ኢልካዮ ንሱ ወላ ሓንቲ ማለት መዓልቲ ይነውሕ ዓመት ይነውሕ እምበር ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ እምበር ኩሉ ክኸውን ዳኒተይ ማዓረይ እውነት ጥራሕ ብጥዕና የፅንሐና እግዚአብሔር ኣምላኽ እውነት ከምቲ ሎሙዓንቲ መብርሃን ኣደይ ካብቲ ኩሉ ግፍዒ ስቃይ ጥሜት ፅምኢ ሙቐት ኣስሓይታ ቁሪ ኩሉ ተፃዊራ ወዳ ሒዛ ካብ ዕንቅፋት ኩሉ በእውነት ኣብ ግብፂ ዝተሰቃየቶ እሞ በዚ ሎሙዓንቲ ናብ ሃገርና እኮ እያ ኣትያ ናብ ሃገርና ደብረሲና ዓድና ኩሉ ዝዘረቶ በዚ ሎሙዓንቲ እዩ ማለት ሎሙዓንቲ መፅያ ኡፍ ኢላ ዘዕረፈትሉ ኣብ ሃገርና እኮ እዩ ምድረ ኣጋዚት ቅዱስ ሃገርና ማለት እዩ ኢትዮጵያ ኤርትራ ብዘይገድስ ኩሉ ሓደ እዩ መፅያ ኣክሱመይ ደብረሲናይ ኩሉ ዘሎ ኩሉ ቤተክርስትያን ኩሉ እቲ ገዳማት ዝዘረትሉ ዘዕረፈትሉ እዩ እሞ ንሕና ድማ ዳኒተይ ካብ ኩሉ ካብ ስደት ካብ ኤውሮጳ ዘሎ ብኣሜሪካ ዘሎ ብስዑድያ ዘሎ ተጠርኒፍና እውነት ሃገርና ንኣትወሉ ትግበረልና መብርሃነይ ብዕለተ ቀና ስደታሲ ስደትና እውን ትግበረልና እውነት ኣነ ዳኒተይ ማዓረይ ብሩኽ መዓልቲ ብሩኽ ኣውደ ዓመት
ደቅሳለይ በላ ጽባሕ ይራኸበና ድፈትወክን ኣሕዋተይ ጽቡቓት ናተይ እሺ ዳኒተይ መዓል ብሩኽ መዓልቲ በቃ ሕረይ ብስረይ ከለኸ ዶ ከይዓፀኪ ክልተ ሰብ ኣለኹ ብስረይ ተኾንኪ ቻው በልና ካልእ ተኾንኪ ከዓ ላይክ ግበረልና ማለት ቻው ንስኻ እውን ብሩኽ መዓልቲ ኣሜን ኣሜን ፍቅርተይ ናተይ ኣሜን ዳኒተይ ማዕረይ ኩሉ ክኸውን እዩ እንታይ ደኣ ተስፋ እግዚኣብሔር ብሂወት ከጽንሐና ንንስሓ ዕድመ ክበና ሓንሳብ እሺ ሓንሳብ እሺ በልዓል ጥፊ ዘይ ሎሙዓንቲ ኣነ ሎሙዓንቲ ደሪባ መስል ኣይትዕለን ሕጂ ደኣ ትዘውር ኣላ ትኸውን እምበር ብዙሓት ዝነበረ ነይርክ ዶ ዳኒተይ ንዓይኒ ስራይን ገዲፋትና እኮ ደቀሰት ሓደ ግዜ ከዓ ብስር እንተበልናት ብስር ትመስክር ብስር ትመስክር ሓንሳብ ኢላ እኮ ክትመጽእ ግዲ ኮይና ወላ ኸልጥፍና ዳኒተይ ምእንታን ክትዓርፍ ንሕና እውን ክንድቅስ ሳውን ክትዓርፍ እዩ ኣነ እውን ተዘይደቂሰ ስንክሳር ይገብር እየ ተደቂሰ ከዓ ደቂሰ ማለት ኣይ ኣምናን እኮ ዋ ኣንቲ ከመይ ኢላ ምክንያቱ እንታይ ድዩ ዳኒተይ ትደክም እያ ትደክም ወነት ኣንቲ ዘረባ ብጣዕሚ እዩ ዘድክመካ ዋ ወሪድኒ ዋይ ቪድዮ ፅሕፍ ጌራ በቲኣ ሓንሳብ እንዳበለት በቲኣ እንዳፀሓፈት ክልተ ቴሌፎን ስለ ዘለዋ ብስረይ ዳንዬ ስም ክፀዊዐ ዘይፀግበኪ ዓዲ ፍቕሪ ፍልይቲ ፍጥረት ስቕ ኢለ ይሃስብ እሞ ስቕ ኢለ ይሐጐስ ብናትኪ ፍቕሪ ይድነቕ እና ዳንዬ ፍትውቱ ዘብለኪ ናተይ ድምቀትና ዓደይ ማርያም እኩሉ ክፉእ ዘበለ ትሓልወለይ ኣሜን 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 ብስረይ ማዕረይ ዳኒ እምቢል እምንንባ ዳኒ እምንንባ ኣይኣምናን እኮ ተኣምነኪ ንፈረቓኒ እኮ እያ ግን ኣብቲ ድቃስ እኮ እያ ሕጂ ወክንደይ መዓልቲ ከጠልምክና ብስረይ እሹዕ ሕጂ እናተዛረበት ኒራስ ጥልም ዋ ሕጂ ድኻም እዩ በቃ በእውነት እንታይ ብል መሲልኪ ብስረይ ከምዚ ትዛረብ ዘረባ ብጣዕሚ ዘድክም በእውነት ካብ ሕጂ ኣይድቅስን ኣይ ንርኢ በለት ዕወርቲ ኔራ ዓባይ በቃ ከምዚ ንጎሲ ኣይትእትወላ ንጎ ምሸት ኮይ ትድቅስን ከምዚ ግን ብስረይ በእውነት ማለት እዩ ኣነ ከማን ወዮ ደንጊና እምበር ኣነ ካብ ሓንቲ ሰዓት ክብል ኣይደልን በቃ ሓንቲ ሰዓት እስኸ ግን ምሸት ትፀንሐ እንዳሓቂ ሕጂ ተዕርፍ ወይለኪ እንታይ ድዩ ዝበሃል ኣሎ ስጋ ስራሕ እምበር እንታይ ይበሃል ዕረፍትስ የለን ድዩ ማለት ገለ ኣሎ ምስላ
እና ብስረይ ማዕረ ከምቲ ዝበልኩ ማለት እዩ ኣይኣትውን ብግዜ እየ ክኣቱ በቃ ብግዜ ካብኡ ግን እዚ ግዜ ግን ማለት እዩ ሕጂ ከማን ኣነ ደው ጌር ካብ ሓደ ገለ ስለዝሓለፈስ ክልተ ደሞ ይምላ ኢለ እምበር ሓንቲ ሰዓት ክፀንሕ የለ ትብለኒ በቃ ዋላ ተመፂኹም ንስኹም ንስኹም ትፅብ ተቢልና በስ ሓንቲ ሰዓት ካብኡ ሰዓት ድቃስና ስጋ ከዓኒ ተዘይደቂሳ ተዘይዕሪፍካ ከዓኒ ማለት ክትሰርሕ ኣይትኽእልን ኣእምሮኻ ክትሓስብ ኣይትኽእልን ፅቡቅ ጌርካ እና ዘናተይ ኩሉ በቃ በብኸስታይ ማለት ምሸት ንኣቱ ንፀባት ኣነ ካብዚ ሓንቲ ሰዓት ወይ ገለ ይገብር በቃ ብስራተይ ሰበይ ሓላል ክብረተይ ያዳ ሓፍተይ ናተይ ብስራተይ ኣሜን ክብረተይ ህያበይ ናተይ ኣደ ሰላምን ፍቅሪ ሰላምኪ ተዝሓለይ ኣደይ ማርያም ኣደይ ባለቤተነተይ ማለት ኣሜን ተነተይ ማለት ሕጂ ግን የዕርፍ በቃ እውነት ደገ ነርኪ እሞ ከዓ ብስረይ እውን ኣዕርፍ ማለት ኣነ ስንክሳር ክገብር እየ ተዘይደቂሰ ማለት እዩ ተደቂሰ ከዓ ደቂሰ ማለት ኣሜን ኣዳኒ ኣደ ፍቅሪ ናተይ ክብረተይ ኣዕርፊ ሕጂ ብልፅቲ ኩለን ሰላም አዲስ የማረ መጣች ደግሞ እንኳን ደህና መጣች አዲስ ሰላምሽ ይበልልን የኔ ማር በላይት እሺ አመሰግናለሁ የኔ ውድ ደህና ነሽ እንኳን አደረሰሽ የእመቤታችን የቅድስት ድንግል ማርያም ቁስቋም ማርያም ማለት ነው እንዴት አደረሽ ፍቅርተ ከመይደ ደኣ ከመይደ ኣምነክ ብስራቴናት ክትብሊ ከለኸ ደቂሳ ትኸውን እንዳመልክዕ እምበር ሓላለይ ናተይ ካልእስ ኣጅ ክስክፍ ኣይበልኪ ናነከይ ማዕረ ዋላ ኣነኮ እየ ግን እስቕ እንድሕር ኢላ ሕጂ ትማሊ ብስር ይብላ ነይረ እየ ብስር ይብላ ነይራ 10 ሻዕ ማለት ሓደ ግዜ ንዕልል ነርና ኣነ ምዕባይ ፀጊተይ እናተፀሓፍና ብላዕሊ ማለት እዩ ማዓዝ ትማሊ ነበረ ናይ ትማሊ ይመስለኒ ሕጂ ብስረይ ከዓ ስኢሉ ኣሰምዕ ለናስ ብስር ተወለ ድሓርስ ብስረይ መስገን ባይ እሺ ብስረይ በቃ ብሩህ መዓልቲ ንዋም ለይቲ ብስራተይ ናተይ ፅባሕ ይረኽበና ትፈልጥ ዳኒ ኣደ ፍቅሪ ብልፅቲ ኩልና ሓላለይ ኣምንለ እዩ በቃ በላ ዘናተይ ብሩህ መዓልቲ ትበረና አዲስ ደግሞ መልካም ቀን የኔ ማር በጣም አመሰግናለሁ ደግሞ ላይክ ስላደረግልኝ ስለመጣሽ ንዓፁም ተይለሲ ሰብ ይመጣሉ አይገርምክ كيري سلام كم يتني ما قامتي ما مش هي وي قد حمد سلام ده قاعدة جابر مسكين كم يتني حي دحني جابر مسكين سلام تخايت عم بري مالنا بري حاوي قد حمد تخا كم يحدثك انت رابين زيدي ولا زيدي وانت هنا نازين لعلي دعت انا كنا بتسا وهي كتادك ماشي
داني عيني سلام دي خزاري بصير بري كلهم لك عبيتين سلام لي يلا بلش ومش ዋ أنت وين دي መርሓባ خمت يا يراشي قاعد عم تدوي النقاش أبي لمبر ما تني راكا دحنك يا رينا فكرتي زيادة حرتي لو ناسي تسلي دوام يلا ناسي والآن لك شي سنة مو سلام باب اللي متبيكا سلام كلهم فكرتي نمتي كيك يا إذا فين وي ندوي ناداني تكبرن ديلي كم تعرف سيارة تكمل بري حوي كما وعيل كالي حلالي تانيتي تمالي عامري أبي لي عدي مدنجر دي هسخدا كياري وريدكا ولا لسه في شخصي سلام دي تبلني دولة كدانيتي وريدو كياري حويناتي سلام قابل حالي جادي كياري أبين لها وريدكو إيه مثلا نعم سلام تملس انت الأخ قلت شو أبقرب عيني رمالتكو يوم فريحك أخوان كان فلتا مالتي بري حوي ما أصلا بري حوي كي تكرم كجوجو كبلني أمسيو لكا سئلي تزميتي إيه دولة كدانيتي سئلا سريع كلا نفسا كجوجو كبلا وعلو مالتي حوداني حود قد عنوتها بري حوي حوداني كم يحديركا بري حوي داتي أي طلع كواني دولة يا دانيتي كميك سلام دي كمية حدرة جاوير مسكين كم يحديركا تحت زلخ سلامات ندورك حواتينات سلامات اسمع الله دي هو سمع الله لأن حفتي ك... أتسي اللون يالك اللون ده بسرين قاعدة على المطأخي قاعدة على البيت سم سم كيس أو أخي تقبل نتبهلا اوه هو أنا خلنا الأخذ دي سم كيس أو أخي تقبل إني أقول إيه حضركم نير أخوني بسرعة ما دخلوني سجلنا دخلوني
قد دخلت بونس تخبط قاعد تخليني متزحف أنت فاهم كيف قلت يا خبط وعلك قاعدين كامل قريتها داني نعست دي داني كده فاسكي تعرف وعارف نعرف الطه داني قاعد معاني أقولك نفسي إنه متذكر ونس أنا دخل مني بروح معتي ولا زين هالله 100 كيرة يا صوت كوري حرة عيد عشان حرام أنت نايم حق جنس خد هاي دك أستفوتي دك أسي تفتي دك أستفوت كل موتة سبي شيء واو هاي تعخن تدانوي هاي تعخن مري يفتي كان دي دانيتي هو جزاي بك كف بالكان دانيتي كريسو كني ما زي الكلام هاني لي تحي زبون داي ذهب داني بس حقني اسمع عنده داني تشكر سلام دو داني حلال مكرت فترة وايد زت وهذا إذا فكرت سلاح زين بس رقده فيك لولو إيه طفيون بقى مش عارف حزينة معنا إلين هذا تقول زي حقني كميتني راسي هامريو داني تبر عند الله هامريو مسفنس كأس نتايدل أها نزيد يا هامر أميني لا زارولا هو مسألة قصير قصير أنا بسر ما لكن بكمبرتات في جريس أنا لا بك عامر دمس كوس معي فلت إيواي كتعب وزوت وهذا مالتي بس بجبر أيوة ما عندي أقال مالتي نحن نردم قسم معي في سجازة هذا الدنيا للدانوسة ملح راي أنا قلت فكم يه بروح معك أنا قسم معي بونسي في الدنيا عشان كده هسي ماني زي أبراهام ديك زعل بهالكاس لا لا زي ما تهاي تبقى حسيت كوي أجاري مجمرة موت السمام ببناي فوتو تيكون السمام ببايلي ويو دان حودان يزلم واي أنا ندي توقعي أستوعب الكون أنا اللي تدرش إلى ورشي مكسب هارشي هاتي الكرم البؤنة هي عنده مالتي هذا ما كير كان أخذ ضري حوالي يدنا في غياك مسيسي داني مسأتي لي حاجتي أي مسأتني لا بقى داني زي ولو جزا ما يتعمني له بلو دحين حدري لي دهاري دي كنا أول حرق جينا قديمة كاكي بخميدي قديمة كاسي مش نعايلة كاس هل يخبو كير كاس تاي سوغل عن تاي كبرانو دا ممجاكا أتبرين ترى وتعرف كاي بالطريقة أنا نبغى لك أنتني صار يا زدان جو هسي تزلا أخذت اللي فوتو الخور ده إيه خور أريد الأخور لا أخذت اللي لا ما هاي ترى هاي قديمة داني كان مش لي كل أخي أي لا أخذت اللي كان أي تراح ترى سوغل ويدي إلى راتني آخر لها سربا زي الآخر لخانة تاني مش هاي الآخر لأن الدفع قرناتي أنا أنت اللي سمع عنده بتان فلت علي أخذت لي تمال مش بتان فلت على صحافة اللي تلكني راح بتان فلت علي أخذت لي كانت لما كبرت كي حزكت يوتيوب أو جزنا تزرع زي تزرع إيه ما حد سكر خطوتي مسلكم لسه تخينا خاطر زي الكوري الكبا حمك هديو شبكة أيوه أنا شاوتي ولكم كل ما نمسوري ده فلت تكين النينا أنا سئلي تحول إيه قبل الجمرة بصير مالتي أجي بروح بس معاكي أنا يموت أثبت بروح حوي ويه بروح معاكي لا تهلك أنا إخا يمكن دي انت اللي خلنا هيدا داني تي كومنت مرينا تكساي بقى كده صعب ويتاكي بري حوي بقى ويتاكو ويداني بروح مع التحواتي ناتي دحين نسخة معلولة أجمينا مالتي أنا ناس معخو أنا ليش كل بقيرة إيه دحين كنت بعد قدي في النادي إسكسي أما أنت وحنت هما أجمينا نكسر معكم تراي سمعكم كم يتفوتي فكرتها كم يتفوت بقى
ኣብ መንጎ ሰብ ክትድቅስ ይብለክ ኣለኹ ናሞ ቃድዩስ ዋላስ እናተመክዐኒ እንዴ ዋታስ ስክር ዋይ خندي ዋታ خندي ወይኔ ስክር እና ዝሮ በቃ ብሩክ መዓልቲ ይኹነልክን ሰሰና ኢና ዳኒተይ ከዓ ብሩክ ልዋም ድዩ ባዕድ ብሩክ መዓልቲ ናትክ ብዘልክ እየ او بزلاته بروح ليتي حقي ብሩክ ده ለይትበላ بروح معلتي بروح ليتي ናትና ብሩክ መዓልቲ ወጊሒ ስለ ዘሎ ናታ ግን ኣይፈለጥኩን እስኪ ብሩክ ለይትበለኒ ዓይ ዋ ኣይ ቀትርና ደቀስክ እንታይ ለይ ብሩክ ለይትለቂ ሓረይ ብሩክ መዓልቲ ከይትብለኒ أبين بري صباح حاولتي ولا سمخ علي نوع كونا ليتي دانيتي حراي خبرتي ولا ناتي زبرتي صباح الراقبنا عندها ولا نعمني. دانيتي لمن يخي كومنت عندي الشيخان لمن يخي سمك علي ولا تعفوتت والله حادث خرب قد يخون أو زي ملكتك يتعدي كي ملس والله. كي تدقس نعم حاول. كمان كيف لاني بدانيتي السخي خونكي ولا كلهم السخي خونكي توانا مصيبون دليتي لنا مالتي بعد خاطر على يخلو كي وي كحرقة كابا بالريحة ناتي الوام لي تقولتي ناتي صباح الرخب إن حراي لي دوامي بك صباح الرخب إن آمين جن حدا رازولك مالتي أستمع بالكو حازي في تزن يا أخي حماقي خمس نجا دانيتي حدا جيز الأمير كوش أي الهمر دان زي لا مالتي أنا سمعي كنت سهلت واي أو شيء غيرك داني رد برو تشاو وريد الريحة ويناتي إذا أنا سحقت بقى أولي بروح معك لأنه تعدك أنا رامو بدي أجزع داني بتنفلت السلام بلني صحف اللي تشاو بك وريد الدخان تدري بالريحة بس أول حد أنا مثل كده خافمت ولا وا أنا زرا ما يتوسى تهلاك بروح مع إيه الفلاك نعم تكاسني خويد الله أنا مسوال كواكي أخا كمالك عادي كيف صحيح مش عنتو خمت اللي سمعك نيرة قليل كاني همزات بقرة مال الزبالك يا إيلك تاع الزبالك يا إيلك مبارك عليه ممتازين يا بزان راقب قال كوناتي كوبا وسيت كايت زانا كده أنا بنابع على النسخ بنابع على خله نسخة بالرخوية من قده الليك أنا بالرخوية من قده حرقان حراي حزي أما تايلي زريع أو زي فتحي هزي إرتراز زلزلة أو خير خبايا فتحي وخون مفتحي وخون أنا يرد أن النسو يردك قبل عتنا من قد الدنيا نازل زلزلة نتشاف بروح معلتي زرادي تعال حري ولا أنا يورد بروح مع التحفاتي ماري تفتيكم طيب بري وريدو ولا أحبروه معلتي تاني تي معري يعرفي بري حاي كدك أسود عندي مزيف بس ريوني عرفتي بروح معلتي زمناتي تعمل فتوكم زهبركم هم جمرات صاب حجز أنا حكم أني اللي مالتي تاني كزاربو باقرب وي بسري قد كنت حاطي في إخو مالتي فلتكو إيه حجي مرة دحري من بها انتا يعني رين فلطينا مالتي حجة أنا أسهلتي كي درب أنا أبيتب ديكي سيفلت إني نداتا مكحو كي ديك اسمعيتي سهلتي تخون كي كوي كالاي كمان ديو بسري فريحو كي خيدو كاكا اللي خيدو كي ديك اسمعيتي ديكس اللي بسراتي جنايناتي حريبك عندك اس سنحكو لهني
كذا ربع داني تعبره معلتي يمنى يلكي لا لي بريحوي بريحوي مش عنتو انت تقول منير كانت هم عد ثلاثة بس ترى انديت وعليش نو لمن دنو يمثلوا أه بصير بالشارات انديت يلا يا محارنا نفس الشي مات بس راسي كيسا يدخلنا مشيت نصبحنا كون نصبحنا بس راي حجن أني دادو بسكي تاني تي فكر لايك رو داني بري مانيا بري حوي ما أفن مدنجر جناي بري لايك ديدك سبا أنا يا أبراهام كويس جرمان كتقعدوا خلهم لايك دا قبركم أتو اللي تحف يا برمان كده مخلص كو بس بري حوي ناتي بروح مع الكبرتي زيادة حوي ناتي دولة زيادة ناتي فكا كلهم بروح مع الجي بروح أود أمريكا تعمل فتوكم تخبركم